ظہور امام زمانہ علیہ الصلوٰۃ والسلام۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وأعنا حتی تسکنہ أرضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ میرا کریم مالک، جتنے مومن عزادار بیمار ہن، واسطے امام سجاد دی بیماری دا۔ کچھی آلیو، میں اوندی بیماری دا واسطہ ݙتے جس دی بیماری دا نام ہئی غیرت۔ میرا مالک، جتنے مومنین و مومنات بیمار ہن، خصوصاً مرید عباس شاہ، مالک صحت کلی عطا فرما، شفائے کاملہ و عاجلہ عطا فرما۔ کافی ٻیٹھے ہو، دعا تہاݙے واسطے منگدا پیاں، سارے آمین ضرور آکھی کرو۔ میرے بے نیاز بادشاہ اللہ، جتنیاں جھولیاں اولاد واسطے سکدیاں ہن، واسطے ای اوں سیݨ دی اجڑی جھولی دا، جیڑھی دھپ توں اٹھی تے چھاں تے آئی، زندگی مک ڳئی۔ جھولیاں آباد فرما، حیاتی والے ماتمی بیٹے عطا فرما۔ میرے بھائیاں دی پھڑی وچھائی، خرچ اخراجات، لنگر نیاز، مومنین دا ٹرایا، علماء و ذاکرین دا پڑھیا، میں حقیر دی نوکری اپݨے پاک بارگاہ اچ منظور و مقبول فرما۔ میرا مالک، جتنے مومن عزادار اپݨے دلاں وچ نیک حاجات لے کے آئے، انہاں دے نیک حاجات پورے فرما۔ نازک دور ہے، ہر شریف دی عزت محفوظ فرما۔ ساݙی پہلی تے آخری دعا، آمین سارے واجب نہیں، اوجب سمجھ کے آکھے۔ میرا مالک، ساݙے 12ویں آقا دا جلد ظہور فرما۔ دعائیں دی قبولیت واسطے سارے مل کے صلوات پڑھو۔ نعرۂ تکبیر۔ خالق حقیقی دا ناں بلند اے، سارے بآواز بلند چاؤ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ انج نہیں، کافی ٻیٹھے ہو، اپݨے آپ نوں کم نہ سمجھو، دوویں ہتھ بلند کر کے نعرۂ حیدری۔ یا علی علیہ الصلوٰۃ والسلام۔ صلوات سارے باجماعت پڑھو، مولا دی ذات تے۔ اگر سارے دا حکم ہووے تاں میں اپݨے عشق دی نماز شروع کر لواں۔ ٹائم تہاݙے سامݨے، 12 سال ہو ڳئے نے امام حسین بادشاہ دی نوکری ݙیندے۔ میرے بعد مولا دے عظیم مداح خواں منبر تے موجود ہن، میں انہاں نوں زیادہ انتظار نہیں کراوݨا، تھوڑے وقت وچ پوری نوکری۔ صبح دی مجلس شروع ہے، تھک ونڄݨا تقاضۂ بشریت ہے۔ اگر تسی تھک کے نہ سݨیا تاں میں ایویں 5 توں 7 منٹاں دے وچ وچ نوکری ایویں ݙیساں جیویں حلالی نوکر ݙیندن۔ مرشد زادہ، نوکری پاک شروع کریے سرکار۔ پہلے بندے توں لے کے آخری بندے تک صلوات ایسی پڑھو جو 14 راضی ہو ونڄن۔ یا الٰہی تیری دنیا نے ستا رکھا ہے، یا الٰہی تیری دنیا نے ستا رکھا ہے، محمد اور آل محمد کو اپنے جیسا بنا رکھا ہے۔ یا الٰہی تیری دنیا نے ستا رکھا ہے، محمد اور آل محمد کو اپنے جیسا بنا رکھا ہے۔ گر تو نے اسلام بچانا ہے میرے اللہ، تو بھیج اس کو جسے پردے میں چھپا رکھا ہے۔ یا علی آئی۔ 12ویں آقا دا جلد ظہور ہووے۔ مالک سانوں اس قابل بݨاوے کہ اسی انہاں دے متھے لڳ سڳیے۔ ہک یا دو شعر، اتوں تبرکاً ذکر مصائب۔ بھائی جان، میرا دل چاہندے اسی سارے ماتمی عزادار رل کے 12ویں آقا نوں یاد کر لویے۔ الحمدللہ، آ وی ماتمیاں عزاداراں مولا دا زنجیر زانہ اپݨے سمیت ہر ماتمی عزادار دے دل دی حسرت بݨنی ہے۔ کچھی عظیم دھرتی، عظیم عزادار، سرائیکی دھرتی، ادیب دھرتی، ادب نال پڑھݨ دا میں عادی ہاں، سرائیکی زبان دا قصیدہ پڑھیے سرکار۔ سارے ماتمیاں عزاداراں دے دل دی کیڑھی حسرت ہے، کیڑھی آس ہے، ایہو ہی میرا قصیدہ ہے۔ صلوات سارے مل کے جتنی اچی پڑھسو، اتنا اچا قصیدہ پڑھساں۔ ہے سوہݨے رخ توں پردہ چاوے، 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 سوہݨے رخ توں پردہ چاوے۔ بھائی عمران، بھائی جان، بھائی فیاض خان، دعا دی خاطر۔ سوہݨے رخ توں پردہ چاوے۔ ہتھ اچے، حیدری۔ پردہ چاوے۔ سوہݨے رخ توں پردہ چاوے۔ مومناں تے کرم کماوے، منگدے ہیں دن رات دعاواں، بارہواں ہݨ جلدی آ۔ سبحان اللہ۔ یا علی، یا علی، سوہݨے رخ توں پردہ چاوے۔ سوہݨے رخ توں پردہ چاوے۔ مومناں تے کرم کماوے، منگدے ہیں دن رات دعاواں، بارہواں ہݨ جلدی آ۔ ہݨ سخی لجپال کوں ݙیکھوں، ہݨ سخی لجپال کوں ݙیکھوں، عسکری دے لال کوں ݙیکھوں، ازلاں توں اے کرم کریندے، اجڑیاں کوں آݨ وساوے۔ یا علی، یا علی۔ الحمدللہ، ممبر تے کھڑا تسی حق ادا کر چھوڑیا۔ میرے آوݨ دا مقصد ہی پورا ہو ڳیا۔ الحمدللہ، پورے ملک اچ بݨیاں داد علی نہیں تھئے، مقصد داد نہیں، مقصد دعا ہے۔ بھائی جانو، میں مل ڳئی سچ آویں، کوئی تشریح نہیں، کوئی توضیح نہیں، بغیر تشریح و توضیح دے شعر تہاݙے حوالے کرݨا چاہنا۔ کیڑھی حسرت ہے، کیڑھی آس ہے، سیداں دی ہݨ شاہی ہووے، خوش نبی دی آل ہووے۔ سیداں دی ہݨ شاہی ہووے، خوش نبی دی آل ہووے۔ دل ہے جس دم بارہواں، غازی مولا نال ہووے۔ ڳل اڳلی ہے۔ آوے، غازی مولا نال ہووے۔ ہر منافق منکر مرسی، ہر منافق منکر مرسی۔ دل ملنگاں دا تاں ٹھرسی، عزتاں والا، بختاں والا، کعبے تے ہݨ علم سجا۔ مہربانی سائیں۔ آخری شعر، بہت خوبصورت شعر۔ جیڑھے چپ کر ڳئے او شیر نہیں، ببر شیر۔ ذہن بیدار کریں، بہت بڑی حسرت، مرشد زادہ، بہت بڑی آس۔ اسی سارے ماتمیاں عزاداراں دے دل دی کیڑھی حسرت ہے، کیڑھی آس ہے۔ بارہویں سردار دے سر تے سرور دی دستار ہووے۔ بارہویں سردار دے سر ڳل اڳلی ہے۔ سرور دی دستار ہووے۔ ہتھ حسین دے وارث دے ہݨ حیدری تلوار ہووے۔ ہتھ حسین تھوڑی جئی بیدار ہو کے۔ حیدری تلوار ہووے۔ اے تاں پک ہے قسم خدا ہے۔ اے تاں پک، کیڑھی ڳل دا پک ہے؟ اے تاں پک ہے قسم خدا ہے۔ ایندے ہتھ دا وار قضا، انج دی ہݨ تلوار چلاوے، سارے فدک دے چور مکاوے۔ چیا ملت مشیر تے لائی ونڄ۔ او کل ملݨ نہ زیور قیدیاں والے جیویں پاوݨے۔ علی دیاں دھیاں راضی نی۔ میں نوکر ہاں بابا، میری نوکری ہے، جتنی واری آکھو میں نوکر ہاں، نوکر ہاں بھائی جان۔ او کل ملݨ نہ زیور قیدیاں والے جیویں پاوݨے۔ جتنا مکانی بݨ کے ٹر آئے ہو، روئیں دی کیڑھی ڳالھ ہے؟ یا سیدہ، ہن اوکھے موڑ بازاراں دے، جیویں ٹرنا ٹر ݙکھلائی ونڄ۔ او اڳوں ہے دربار شرابی دا جیویں کھڑنا ہے۔ نوکر، نوکر، تیاری کریندا میں، محنت تہاݙے واسطے کریندا کھڑا۔ نوکر ہاں بھائی جان، نوکر ہاں۔ اڳوں ہے دربار، اڳوں ہے دربار، او شرابی دا جیویں کھڑنا ہے۔ الحمدللہ، سوہݨی مکاݨ ہو ڳئی۔ ہک دا ہک ویݨ۔ 2 منٹ میرے پاسے ویکھیں۔ اوکھے تے بھاویں سوکھے مل ڳئی اجازت۔ سارا مضمون ہی چھوڑ ݙتا بھائی جان، ہک دا ہک ویݨ کرنے۔ آ کھڑے میدان کربلا، ہک ظالم وار کیتا سڄا بازو قلم۔ فرمایا معصوماں دا صدقہ۔ ول کھٻا بازو قلم ہویا، فرمایا علی اصغر دا صدقہ۔ سارے مومن ٻیٹھے ہو، ہر ہسوار دا دستور ہوندا ہے، یا سڄے لہندے یا کھٻے لہندے۔ عباس دے بازو قلم ہو ڳئے، رہوار دی گردن تے سر رکھیس۔ لہندے ویلے ہکل مار کے آہدے، مولا میں لہندا پیاں۔ سید رو رو کے آہدے، عباس جلدی نہ کریں، میں وی آندا پیاں۔ عباس زین چھوڑی۔ سارے چپ کر ڳئے، میرا تہاتے سوال ہے، سوکھی چھوڑی اس؟ کچھی آلیو، میں پڑھدا رہنا، عباس نہیں لتھا، علی دیاں دھیاں دا پردہ لتھے۔ غازی دے لہݨ تے علی دی پردے دار دھی خیام وچ رو رو کے ہک اعلان کیتے۔ ایہو ویݨ بھائی جان میں کربلا بین الحرمین وچ کیتا، ماتمی ماتم کریندے رہ ڳئے۔ کربلا والیاں دی مہر لڳی ہے ایں ویݨ تے۔ جتنے حلقے دے ماتمی ٻیٹھے، ہک واری ہتھ بلند کرو۔ منت پیا کرے نا، مصائب وچ منت نہیں ہوندی، ہک واری ہتھ بلند کرے۔ اے ہتھ ہی نے عباس دی امانت، علی دیاں دھیاں دی حسرت ہے۔ تاثیر شاہ جی، سارے پنڈال وچ دید بواؤ، جتنے ٹر آئن ساریاں دے ہتھ آزاد ہن، علی دیاں دھیاں دے ہتھ پابند ہن۔ تانوں روکݨ والا کوئی نہیں، علی دیاں دھیاں نوں رووݨ کہیں ݙتا؟ عالیہ حسین دی سنت ہے، سارے کرائے سر دا ماتم۔ بی بی عالیہ روندی ودی ہے، رو رو کے آہدی ہے، جݙاں غازی لے ڳئے زین، کیتا عالیہ حسین اعلان، میݙی قید دا ہݨ امکان ہے۔ آ ڳئی ہے پردے داراں چ علی دی دھی مکاݨ گھلݨ۔ جتنا مکانی بݨ کے ٹر آئے ہو۔ عباس زین چھوڑی ہے، علی دی پردے دار دھی روندی ودی ہے۔ یا سیدہ۔ رو رو کے آہدی ہے مستوراں، میݙے ماݨ مک ڳئے۔ یا حسین۔ آ مستوراں، میݙا غازی لے ڳئے۔ ہݨ امکان ہائے جند تک نہیں پاندی نہ لکھ، میݙا کُس ڳیا ویر جوان۔ الحمدللہ، ہک دا ہک ویݨ۔ مظلوم کربلا، اوکھے تے بھاویں سوکھے، عباس دے کول آ ٻیٹھا ہے۔ سید بھرا دا سر جھولیے پایا ہے۔ بزرگ ذاکر پڑھدے ہوندے ہن، بھرا دی جھولی اچ بھرا مر ڳیا ہے۔ ظالم کمینے ہسدے ودے ہن، ہس ہس کے آہدن، آیا ٻیٹھا ویر دی لاش تے، ہݨ کمر شبیر دی جھک ڳئی ہے۔ کر ماتم یار۔ ہݨ کمر شبیر دی جھک ڳئی۔ جرنیل ایندا لیݨی ہے چادر عالیہ، ہے شمار کیتا اعلان۔